ولما أن جاءت رسلنا لوطا سيء بهم وضاق بهم ذرعا وقالوا لا تخف ولا تحزن إنا منجوك وأهلك إلا امرأتك كانت من الغابرين۔ وہدے کہ اتکنت مئے دیم داتگیں ملائکت لوط ءِ گورا، آئی ءَ وش نہ لگت آیانی آیگ و آئی ءَ وتی دل ءِ تہا تنگی مارت۔ ملائکتاں گوشت کہ مترس و نہ پریشان بہ بی، بے شک ما رستگار کنیں ترا گوں لوگ ءِ مردماں ابید تئی جنین ءَ، بیت آ چہ پشت کپوکاں۔ چو کہ فرشتہ لوط علیہ السلام ءِ کرا گورا انسانی شکل و صورت ءَ اتکاں، پمیشا آئی ءَ ترست چون مہ بیت کہ منی مردم اشاں تکلیف بدیاں و بے عزتش بکناں، گڑا من پہک سبک باں۔ گڑا فرشتہاں گوشت کہ مترس، اے مارا ہچ کت نہ کناں، ما و اشانی نیست و نابود کنگا اتکگیں۔